کہ شعبہ استاں، آنا متاثر کن۔ ٹھیک ہے، اور ہر لبزانک ہر شعبہانی نمائندہ ہیں۔ اگاں یک قوم یا راج لبزانک نزور بہ بی، از سیاسی صورتا یا سماجی صورتا بوت کن یک حدے تک دیما شت کت کن بین الاقوامی سطح۔ بلے اگاں آئی ادب کمزور بہ بی، آئی زبان کمزور بہ بی، آئی تخلیقی ہما میدان کستے نزور بہ باں، گڑا آ یک تو بسمجھ اوشت آماچیں سماجی زانگ بی منی خیالا۔ تو ادب ءِ یک سماج ءِ توکا موجودگی لازم انت۔ تو باز انچیں ادب استاں، باز انچیں زبان استاں کہ آہاں ما عام صورت ءَ پجا ہم نیاریں۔ بلے وھدے ادبی صورت ءَ مئے دیما کاہاں تو ما آہاں باز عزت دیاں، باز شرف دیاں۔ چونکہ کولمبیا ءَ کے زانت؟ بلے گارشیا مارکیز ءَ ہر کس زانت، آئی ءِ شریں ادب ءَ ہر کس زانت۔ تو منی خیال ءَ یک معاشرہ ءِ توکا چو کہ سیاست، مذہب، یک معیشت متاثر کن، ادب ایشاں چہ انگت من گوشاں یک برزتر، دیمتر، یک دیمتر۔ قدمے انگت دیمتر کہ تو آ کستیں معاشرہ اور چاگرد ءَ متاثر کن۔ باز جوان۔ جی شرپ دراں، لازم لبزانک ءِ اثر اے واسطہ زیادہ ہیں کہ لبزانک توکا فن استیں، ازم استیں، تکنیک استیں، میسج و کلہ ءِ سرپد بوگ یا وتی معاشرتی چاگردی مسئلہاں ظاہر و پدر کنگ ءِ ہمراہی ءَ مہلوک ءَ وشی و شادکامی ءِ ہم وسیلہ استیں۔ تو لازم انسان ءَ وشی و شادکامی ءِ ضرورت ہر وقت استیں۔ انسان براہداریں چیزا پسند کن، دوست داریں۔ تو براہداری گوں لبزانک ءِ درانگازی ءَ، اے لبزانک ءِ درشانی ءَ بوت کن۔ اے حوالہ تو ادیب بوت کن، شاعر بوت کن، مختلف انداز ءَ وتی بیان کن۔ اگاں ہم کتابی تاریخی ترا وانگ ءَ بلکیں شوق نہیں، بلے یک ناولے وانگ ءَ، اگاں یک تاریخی ناولے بی ترا آئی ءِ وانگ ءَ گیشتر وشی و شادمانی بی۔ تو چاگرد ءِ کجام بھی مسئلہ یا عام بیانی انداز ءَ تو اش کنگ ءَ وش نہ بے، بلے افسانہ ءِ دروشم ءَ آئی ءِ اش کنگ ءَ ترا وش بی کہ آئی ءِ توکا فن و ازم استے۔ تو لازمی انسان ءَ انٹرٹینمنٹ و شادمانی وشی ءِ بنیاد ءَ فطرت ءَ ضرورت استے و افسانہ اے درشانی، یک درشانی ءَ کم۔ یک فونے چارے، کیمرہ فون۔ السلام علیکم پی ٹی بولان۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی، میں گلداد بروک بات کرتا ہوں۔ جی، وش اتکے، تو وتی نام ءَ بگوش، کجا ہندا گپ ءَ ئے؟ جی، آواز نہیں آ رہی جی۔ جی، یہ بتائیں آپ کہاں سے بول رہے ہیں؟ جی، السلام علیکم۔ جی، میں کوئٹہ سے بات کر رہا ہوں، کوئٹہ مری بلوچ بات کر رہا ہوں، گلداد۔ جی، کیا کہنا چاہتے ہیں اس ٹاپک کے حوالے سے؟ سر، میں یہ گانا ہے فرمائش کنگا، اگر گانا میں فرمائش تو بلوچی پروگرام ہے تو اردو گپ جنے، مارا اردو فرمائے تو بلوچی گپ جنے، چے گوشگ لوٹے واجہ؟ سر، لوٹے معذرت سر۔ مشا چے گوشگ لوٹے مری صاحب؟ واجہ ما اے گوشاں، منا یہ بلوچی طرح لینا سونگ فرمائش تو، اگر تو بلوچی سونگ فرمائش کت۔ سونگ، کئی توار ءَ تو فرمائش ءَ بگوش، گلوکار کے ہیں، گشندہ؟ سر، زیبا صنم، سر زیبا صنم، بلوچستان ءِ گانا ءِ، لیلا، لیلا مجازی ءِ لیلا۔ شریں، مئے پروڈیوسر ءَ شمس ءَ، واجہ شمس ءَ تئی فرمائش اشکو، اگاں اویلیبل ہستیں تو لازم آئی ءِ شنگ و تالان بیت، تئی منت۔ باز باز منت۔ جی شرپدار، چونکہ ما گپ ءَ اتیں لبزانک ءِ زند ءُ چاگرد ءِ حوالہ ءَ، تو الم ءَ ایشی ءِ اہمیت و ارزشت ءَ کس فراموش کت نہ کن۔ و لبزانک یا ادب، لٹریچر ہمینچو دیما رو، آ قوم، آ معاشرہ زیبا خوبصورت بی، تو لازم آئی ءِ اظہار گیشتریں اندازے ءَ بوت کن۔ بنسبت اے پڑ ءِ دیمروئی نہ بوگ ءَ آئی ءِ آ معاشرہ بلکیں بازیں اوشت ءِ آماچ بوت کن۔ تو انچو کہ ڈاکٹر محسن ءَ باز براہداریں گپے جت کہ زند ءِ پڑ باز آں، ہر پڑ ءِ وتی ارزشت ہستیں، بلے اگر لبزانک ءَ ما آہانی مقابلہ بکنیں تو آئی ءِ رنگ گیشتر دیما ایں یا آئی ءِ یک گامے دیما ایں، اے بنیاد ءَ کہ آئی ءِ اثر زیادہ ایں۔ و اگر سیاست بی، معیشت بی، ہر جاگہ کہ لبزانک ءِ وڑے نہ وڑے اثرے بوتا تو آ پڑا زیادہ دیمروئی کتا، تو لازم ایشی درانگازی بوت کن۔ جی محسن ڈاکٹر صاحب، انچو گپ بوگا ایں لبزانک ءِ، نوں مئے ایشیں کہ چاگرد زند ءِ توکا شاعر ءِ، لبزانت ءِ، ادیب ءِ وتی کردار ءَ چہ وڑ گندے؟ آئی ءِ آبزرویشن، آئی ءِ زانت، آئی ءِ مارش، و ہما چاگرد کہ آ وتی لبزانت و شاعراں ارزشت و اہمیت داں، آہانی قدردانی ءَ کن، تو لازم آ زندگیں چاگرداں شمار بی، تو آہانی کردار ءَ چہ وڑ گوشے؟ جی۔ ادب ءِ توکا ظاہریں تخلیق کار ءِ کردار و لازم و ملزوم ایں۔ ہاں۔ ادب ہما وقت ءَ شر اور مزنیں ادبے بی کہ ادیب ہم آئی آبزرویشن، ہاں۔ آئی علم، ہاں۔ آئی تاریخی سنچ، ہاں۔ آئی معاشرتی سنچ، آئی معاشی سنچ، سیاسی، ہرچ ڈولیں شعبہ ہمیچو کہ تیار تر باں، ہمیچو آ ادب ءَ را ترقی دات کت کن، دیمروی دات کت کن۔ تو اے و انتہائی بنیادی گپے کہ ادب اور ادیب ءِ، لٹریچر، لبزانک یا کہ تخلیق کار ءِ، ہاں۔ ایشانی ہما لازم و ملزومی ءِ سیادی بیت۔ جی۔ پرچہ کہ ادب ظاہریں بغیر تخلیق کار ءَ و پیدا نہ بی۔ تو ڈاکٹر صاحب، تئی گپ دپا شاد بات، چہ مسقط ءَ یک فون ہے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، من نسیمہ مسقط ءَ چہ گپ ءَ، شما زونا؟ وش اتکے مراگش ءَ۔ نسیمہ، چے گوشے مروچیگیں سرحال ءِ بابت ءَ؟ جی، منی طرف ءَ چہ شمارا باز باز سلام برسی۔ ہاں۔ اور اے پروگرام ءَ مرچی من چارگے، ماشاءاللہ انچو سرپدی مارا ملگے کہ ما پردیس ءَ نشتگے۔ ما اصلی بلوچ ایں، بلے مئے لبزانی توکا کمو بلوچی فرق بی۔ چیا کہ ما ہر وقت ہبر کنی نا، وقتی مئے پیرینا ایشاں دگہ ڈول گپ کتا بلوچی، ما پدا دگہ ڈول لبزانی استعمال کنی۔ نی کدی کدی مئے چک بھی مئے الفاظاں نہ سمجھاں۔ شما ماشاءاللہ کائے ای پروگراماں کنے، مئے واسطہ ما باز عزت کنی شمے کہ شما مئے خاطری کائے نندے اور چوشی وشی پروگرام کنے۔ یقین بکن ما ادا نی نشتگے پروگرام شما چارگے، مئے چک بھی چارگے، ماشاءاللہ مارا باز سرپدی ملی۔ مہربانی۔ ما لوٹے کہ بلوچ قوم ہمیشہ انچو بہ بی، اللہ شمارا ساتھ بہ دیات، اللہ شمارا کامیاب بکنا۔ ماشاءاللہ دوئیں مہمان بھی مئے کرا انچو عزتاں کہ ما ایشانی ہمیچو فخر بکنی کمی۔ جی۔ اور بلی ما ای ملک توکا نشتگی، بلے ہر کسا را وتی بلوچی الفاظ، بلوچی مردم باز دوست بی۔ جی۔ اور اے یقین بکن ما پی ٹی وی بولان ءِ ہمیشہ ای پروگرام چارے، ایشان توکا مارا باز باز سرپدی ملی۔ اور اللہ شمارا ہمت بدا، مئے بلوچ قوم ءَ را کہ ہمیشہ ترقی بکن، انچو دیما برو، تاکہ مئے ڈولنگ بھی نشتگیں شمئے گوہار عزت بباں۔ و ہرچ ملکے توکا اگر ما نندے بھی، مئے پہچان ہمشی کہ ما یک بلوچی۔ جی۔ چہ ملک ءِ توکا ہمینچو بدلی بہ بی، ما ہرچ کلیجے توکا بروے، ہرچ ملکے توکا، لیکن ما ہما الفاظ گونا پہچانگ بے کہ ما بلوچے۔ نی مرچی تو روچا ترا یقین کہ من باز خوشی بئیگے اور ہمیشہ ہی من پروگرام چاراں پی ٹی وی بولانے، من باز دوست باں۔ اور ہرچی مئے چاروکیں مردم، ہرچی جو مارا انی چارگے آ، آیانا جمعہ ءِ روچ مبارک بہ بی اور خاص طور پر منی طرفا چہ درستانا باز باز سلام برسی اور شمارا بھی اللہ کامیاب بکا، منی طرفا چہ باز سلام۔ جی نصیبہ، تئی گپ ستا کرزاں، بلے یک ہر وقت مئے کرا فون کٹ بو، ما اے گپا گوشگ لوٹیں کہ زبان ءِ فرق و تپاوت اے قدرتی، 1 کلومیٹری ءَ ہم زبان ءِ فرق و تپاوت بوت کن، بلے ما اے گپا ہچبر پشیمان و پریشان مہ بیں کہ بھئی مئے زبان ضرور مسقط ءَ کہ نندیں یا بحرین بی یا ملکاں اودا عربی اثرات بی یا رودرتکی بلوچستان ءِ بلوچ کہ نشتگاں اودا سرائیکی و سرائیکی اثرات بی، تو 1 کلومیٹر ءِ نیاما فرق و تفاوت بوت کن گالوار ءِ حوالہ، لفظیات ءِ حوالہ۔ بلے ما اے گپ ہر وقت ءَ وتی پروگرام ءِ توکا گوشتگ کہ مردم اے پریشانی ءَ مہ بی کہ منی زبان دگرے، تئی دگرے، زبان یکیں، لفظ ءِ فرق قدرتی، دنیا ءِ زباناں بی، بلوچی ءِ مسئلہ نہ ایں۔ بلوچی اے واسطہ کہ بلوچی انٹریکشن نے، یک دومی ءَ گوں نزیکی نے، یک علاقے چہ دومی علاقہ دور ایں، تو بلوچ پوریں دنیا ءَ آباد ایں، تو اے مسئلہ الما بی۔ بلے اے ذہن ءَ ما ہچبر مداریں کہ منی زبان توکا اے لفظ استاں، تئیگا اے استاں، اے ہچ مسئلہ ئے نہ ایں۔ ڈاکٹر صاحب، تو گپا ات کہ ادیب ءِ و شاعر ءِ واقعی چاگرد ءِ توکا یک مزنیں کردارے، تو آئی ءَ فراموش کنگ نہ بیت۔ و چاگرد ءِ ادیب ءِ تخلیق ایں کہ دیما کیت ایں، آئی ءِ زانت ایں، آئی ءِ سرپدی ایں۔ بلے یک شاعر و ادیبے چنچو وتی معاشرت ءَ دیما با، ترقی داں، اگاں ہا ادارہی شکل ءَ دیما بروتیں و دگہ کار بھی، اگر تو چیزی گپ جن لوٹی بابت۔ ظاہریں یک ادیبے ءَ را ہما وقتا وتی معاشرہ ءَ، چونکہ ما گوشیں کہ ادب و لبزانک معاشرہ ءِ نمائندہ ایں، عکاس ایں، تو ادیب ءِ اور شاعر ءِ سماج ءِ یا کہ معاشرہ ءِ ہما روتگ و بنیاداں سرپد بہ بی، گڑا آ وتی معاشرہ ءَ را شریں مواد دات کت کن، گوں وتی آبزرویشن اور انالیسزانی ذریعہ ءَ۔ اور شریں ادب تخلیق کت کن، نہ صرف تخلیق کن، بلکہ ایشیں کہ وتی تخلیق ذریعہ ءَ آئی ءِ علاج ءَ یا کہ آئی ءِ چوشنتی رزلٹ ءَ ہم ترا وتی حساب ءَ گوشیت گوں۔ یعنی تو سرپد ببو، بفہم کہ یک شاعر اور ادیبی وتی معاشرہ ءَ تو گوشت کت کنے کہ یک حسابے ءَ علاج کنوکیں ڈاکٹرے، طبیبے کہ آ ڈائگنوز کن وتی معاشرہ ءَ۔ ڈاکٹر صاحب، ما پروگرام ءَ بلکیں بے حال مہ بیں، ترا ما اشکنیں تو وت شاعری ہم کنے، اگاں اردو شعرے بیت، بلوچی مارا اشکنائیں جی۔ شاعری من کتا،